جي ڀڃڪڙي ته ٿي وئي. جيڏي مهل انهن مڇي ماري آ، رب جي ذات ڏمري، رب کي ڪاوڙ اچي وئي. او منهنجا دوستو! الله جي ذات کي ايڏو ڏمر آيو جو رات جي پيٽ ۾ انهن تي رب عذاب موڪليو آ. ستا ها ته ماڻهو هيا، جيڏي مهل صبح جو اٿن ته ڪي ڀولا ٿي ويا ته ڪي باندر ٿي ويا. انهن جون شڪليون مٽجي ويون، ماڻهن منجهان رڇ بڻجي ويا، ڀولا باندر بڻجي ويا. موسيٰ عليه السلام جي قوم وارا هڪڙي بي فرماني ڪيون، مڇي ماريون سو به پيٽ جي لا، پنهنجي روزگار جي لا مڇي ماريون، پر حڪم جو ڀڃي ويٺا. رب اهڙو ڏمريو جو هڪڙي رات ۾ ستا ها ته ماڻهو هيا، جاڳيا آهن ته ڀولا ۽ باندر بڻجي ويا. رب جو حڪم مليو زنا نه ڪيو، زنا نه ڪيو، ولا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا، زنا جي ويجهو نه وڃو، زنا برو فعل آ، بري واٽ آ. منهنجا دوستو! موسيٰ عليه السلام جي قوم ۾ هڪڙي ماڻهو زنا ڪئي. هڪڙي ماڻهو بي حيائي ڪئي. ۽ رب ڏمريو، اچي رب ڪاوڙيو ته هڪڙي رات ۾ رب وبا جي بيماري موڪلين. وبا جي بيماري ۾ هڪڙي رات ۾ 72,000 ماڻهو مري ويا هليا. لاشن جا ڍير لڳي ويا، ڪير غسل ڏياري، ڪير ڪفن ڍڪائي، ڪير انهن جي لاء قبرون کوٽي، لاشن جا انبار لڳي ويا، 72,000 ماڻهو. ڪا ٿوري ڳالهه آ؟ هڪڙي ماڻهو زنا ڪئي، پر الله جي ڏمر ۾ سڄي قوم جي قوم تباهه ٿي وئي. او منهنجا ادا! هي ان نبين جي امتن جو حال ٻڌي شعيب جي قوم وارن ماپ ۽ تور ۾ کوٽ ڪئي. رب اهڙو ڏمريو، قهر جي هوا گهلايائين. قهر جي هوا جو آئي ته ائين مري ويا، ساهه نڪري وين، پر جسم انهن جا ڪارا ٿي ويا، لوساٽجي ويا. هڪڙي بي فرماني ڪي چند ماڻهن ڪئي، پر قوم سڄي عذاب ۾ گرفتار ٿي وئي. لوط عليه السلام جي قوم وارن ڇوڪري بازي ڪئي. اهي چند ماڻهو هيا جيڪي ڇوڪري بازي ڪندا هيا، مرد مرد سان برائي ڪندو هيو، پر جيڏي مهل رب جي ذات کي ڏمر آيو آ، الله واحد القهار جو ڪاوڙيو آ، رب ملائڪن کي موڪليو، انهن جي شهرن جي چڪي ڪڍي مٿي کنيائون، ايترو مٿي کڻي ويا. صبح جو وقت هيو، جيئن ڪڪڙ بانگ ڏيندا آهن ته انهن جي ڪڪڙن جون بانگون آسمانن جي ملائڪن پئي ٻڌيون. ايترو انهن جي زمين مٿي کڄي وئي. پوء اونڌو ڪري جو ملائڪن ڦٽو ڪيو ته انهن جو هڪڙو ٻچو به صحيح سلامت ڪونه بچو. شهرن جا شهر غرق ٿي ويا، تباهه ۽ برباد ٿي ويا. گناهه چند ڪندا ها پر عذاب ۾ سڄي قوم گرفتار ٿي ويندي هئي. او مٺا، اڄ ٿورو پنهنجي هيانء تي هٿ ته رکي ڏس، تنهنجو ڏينهن ڪيئن ٿو گذري، تنهنجي رات ڪيئن ٿي گذري. منهنجا ادا، زنا اسان ۾، چوري اسان ۾، بي حيايون بي فرمانيون اسان ۾، ڇوڪري بازي ڪرڻ ڪو مڙي نه ٿو. او ادا، تنهنجا ڪهڙا عيب ويهي کوليان ته تون رات جو ڪهڙا ڪم وڃي ٿو ڪرين. ڪجهه ته ڊڄين ها رب جي ڏمر کان، ڪجهه ته خدا جو خوف رکين ها. اڙي وياجن جي پٺيان، جوائن جي کيڏڻ جي پٺيان حلال پئسا حرام بڻائي ڇڏيئي. ٻچن جي روزي وڃي وياج ۾، وڃي جوا ۾ هارائي آئين. او ادا، خدا کان ڪو نه ڊني. جيڏي مهل شراب پيتئي، ٺرو پيتئي، نشو ڪري هلين. تون ٿو چوين ته مان ڏاڍو ڪو سياڻو عاقل آهيان. او ادا، هي خدا جي ڏمر جا در ٿو کڙڪائين پيو. جي هجين ها موسيٰ جو امتي ته خبر لڳئي ها. جي هجين ها عيسيٰ جو امتي ته پتو پئجي وڃئي ها. جي هجين ها ڪنهن ٻئي نبيء جي ڪلمي وارو ته پاڻهي خبر پئجي وڃئي ها. پر ڀاڳ اٿئي ڀلو جو حسينڻ جي ناني جو امتي آهين. بخت اٿئي جو فاطمة الزهرا جي بابي جو ڪلمو پڙهيو اٿئي. مٺي محمد جو امتي آهين ۽ تون گناهه هتي ٿو ڪرين ۽ منهنجو سهڻو روض اطهر ۾ اکين مان ڳوڙها ڳاڙي دعا ٿو گهري، مولا جهڙا ڪي تهڙا ته به منهنجا امتي. او منهنجا مولا منهنجي منصور وارن جي پارت هجئي. برابر ڪندا آهن، گدلا آهن، گنهگار آهن، پر ڪلمو ته منهنجو ٿا پڙهن. اڄ به مديني وارو سائين هن امت جي لاء دعائون ٿو گهري جو خدا جي ڏمر کان بچي پيا آهيون. ۽ ٻيا اهي الله جا ابدال ٻانها آهن، ولي ٻانها آهن، جو تون گناهه ڪرين پر ولي رات ٿيندي آ ته پوچو ڳچيء ۾ وجهي. پاند ڳچيء ۾ پائي الله جي در تي ويهي سڏڙا ڪندا آهن، مولا منهنجي مريدن جي پارت هجئي، منهنجي مريدن جي، منهنجي حبدارن جي پارت هجئي، مولا جيڪي منهنجي مجلسن ۾ اچڻ وارا آهن انهن جي لڄ رکجانء، اي منهنجا مولا هن علائقي وارن جي مٿان پناهه جو پردو نه لائجانء. اڄ به الله جا ولي دعائون ٿا گهرن ويٺا، انهن دعائن جي صدقي الله تنهنجا عذاب ٽاري ٿو ڇڏي. او مٺا! گناهن کان اسان گهٽايو ناهي، بي حيائين کان اسان تنگ ڪري ڇڏيا آهن. ڪو خيال ناهي ته مان مرڻو آهيان، واحد القهار جي اڳيان پيش ٿيڻو آهيان. ڪڏهن گناهه ڪيئي پر ڪڏهن اک ۾ ڳوڙهو به ڪو نه آيوئي ته مان هيترا گناهه ڪري ويٺو آهيان. او ادا، او مٺا، ڀلا جي خطائون ٿي ويون ٿئي ته روئي رب کان معافي ته منگ، الله جي در تي توبه تائب ته ٿي، متان ڪٿي الله جو ڏمر نه اچي ڪڙڪي پوئي. او منهنجا دوستو! ڀلا جي ڪيڏو به گنهگار هجي، بدڪار ۽ بداعمال هجي، جيڏي مهل مديني واري مير جو وسيلو وٺي دعا ٿو گهري ته رب ان جي عيبن لکن گناهن کي بخشي معاف ڪري ٿو ڇڏي.